نصیب تھئن، ایندا اساں جواب ݙیوݨا ہے، حساب ݙیوݨا ہے، تے حساب وی اونویں ݙیوݨا ہے جیویں اللہ دے قرآن آکھے۔ واہ واہ، سبحان۔ پڑھوں اللہ سئیں دا قرآن ہے وے روح سئیں۔ اللہ سبحان اللہ تے زوردار آکھو نا سئیں۔ عرشیں والا رب فرمیندے، کل نفس بما کسبت رہینۃ۔ فرمائے جو بھی جاندار ہوسے، ݙیہاڑے قیامت دے ہر کوئی اپݨے کیتے وچ ݙیوݨے دار ہوسے۔ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ فرمائے جیڑھا بندہ ذری برابر نیکی کریسے، اوندی ٻاری ڄل ونڄیسے، جیڑھا ذری برابر برائی کریسے، اوندی سزا وی چیسے۔ پر آپاں تاں بھل ڳیوں تے رل ڳیوں۔ اے جیندے عرس تے ویندی، جیندے ناں والا فریدی رومال ڳل وچ پیندی، اوہو روندا ٻیٹھے تے الیندا ٻیٹھے۔ سبحان اللہ۔ سئیں کیا آکھیندا ٻیٹھے؟ خواجہ غلام فرید سئیں نیر وہیندے ٻیٹھن، ٻیٹھے اکھیندن، رات قبر دی، ݙینہہ حشر دا، سر تے کڑکم باری بار، گندڑے فعلوں گندڑی عادت، گندڑے فعلوں توبہ توبہ لکھ لکھ وار۔ آون یاد گناہ پراݨے، پٹ پٹ روواں زارو زار۔ میں مسکین فرید ہاں تیݙا، توں بن کون اتارم پار۔ سبحان اللہ، واہ واہ۔ فرمائے جو بھی جاندار ہوسے، ہر کوئی اپݨے کیتے وچ ݙیوݨے دار ہوسے۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے کݙاں ݙیوݨے دار ہوسے؟ آکھے جݙاں لمن الملک الیوم دی پکار ہوسے، کرسی تے واحد قہار ہوسے۔ حضرت آدم سئیں کنوں لا مکدی دنیا تئیں ساری مخلوق پیش سرکار ہوسے۔ اوں ویلے میݙے رب دے طرفوں پکار ہوسے، ݙسو دنیا والے، اڄ ملک کہیں دے تے ملک کہیں دے؟ او جتنا وی دنیا وچ فتور ہا، سارا ملک تے ملک دا غرور ہا۔ یا لڑدے ہاوے ملک دے فتور نال، یا لڑدے ہاوے ملک دے غرور نال۔ اڄ پیش تھئے کھڑو دربار غفور نال۔ ݙسو دنیا والے، اڄ ملک کہیں دے تے ملک کہیں دے؟ حضور فرمیندن، جتنی وݙے وݙے کافر گزر ڳن، چپ ہوسن، ہامان وی چپ ہوسن، شداد وی چپ ہوسن، کل نامراد چپ ہوسن۔ الیسن تے انبیاء الیسن، او وی نفسی نفسی پکریسن۔ جݙاں رب العالمین دے اڳوں کوئی جواب نہ ݙیسن، خود عرشیں والے فرمیسن، للہ الواحد القہار۔ او دنیا والے، اڄ ملک ای میں اللہ دے، اڄ ملک ای میں اللہ دے۔ سبحان اللہ۔ حضور کریم فرمیندن، فرمائے ہوں ݙینہہ بھاویں جو وی جاندار ہوسے، ہر کوئی اپݨے عملے وچ ݙیوݨے دار ہوسے۔ میݙے مدنی کریم دی وضاحت کیتی ہے، فرمائے ݙیہاڑے قیامت دے اللہ موڳی ٻکری کوں سنڳ عطا کریسے، سنڳیں آلی ٻکری کوں موڳا بݨیسے۔ اللہ ہر ہیݨی ٻکری کوں ݙاڈھی ٻکری کنوں بدلے گھن تے ݙیسے، میݙا رب بدلے قبول کریسے۔ او یارو آکھو، اساݙا مدنی دے جیڑھا فرمان ہے، اساں ساریں دا ہوندے نال عین ایمان۔ سبحان اللہ۔ لیکن علماء فرمیندن، یارو اے حساب کتاب، حشر نشر، اے تاں بندیاں دے تھیسن، جانوریں دے تاں کائنا تھیسن۔ فرمائنے جانور تے کوئی پابندی کائنی، نکاح کراوے تے بھاویں نہ کراوے، جانور تے کوئی پابندی کائنی، نماز تے آوے تے بھاویں نہ آوے، جانور تے کوئی پابندی کائنی، روزے رکھے تے بھاویں نہ رکھے۔ اے جتنی وی میݙے رب دا فرمان ہے، ہوندے کیتے ہے جیڑھا حضرت انسان ہے، کامل الایمان۔ سبحان اللہ۔ ہاں سوہݨا، تے حضور سئیں انہیں ٻکریاں دی مثال کیوں ݙتی ہے؟ فرمائنے سنگ کنوں مراد ہے طاقتور، موڳے کنوں مراد ہے ہیݨا۔ فرمائنے جتنی طاقت والن، او لاچار ہوسن، جیڑھے ہیݨن ہوں زوردار ہوسن۔ اللہ آکھیسے، اتھاں زمیندار ہاویں، لوکیں دے رقبے تے قبضے پیندا ہاویں، کہیں دی عزت لٹیندا ہاویں، غریبیں کوں ݙکھیندا ہاویں، اڄ توں لاچار ہیں، جیڑھا ہیݨا ہا او زوردار ہے، اڄ بدلے قبول کرݨے عرشیں والے پروردگار۔ سبحان اللہ۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے او جی حرام نہ یا کائنا؟ بھلا سر لوݙیندو تے زبان کوں تکلیف نہ ݙیندے۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے سر لوݙݨ نال ثواب کائنا ملسوے، زبان کوں چولݨ نال ثواب ملسوے۔ پر یارو چس کائنی، دیرے تے ٻہوں تاں آواز اچا ہووے، ہوٹل تے ٻہوں تاں آواز اچا ہووے، جݙاں سوہݨے نبی سئیں دے ناں تے سبحان اللہ کرݨی ہووے تے آواز جھکا ہووے، اے ول وفا کائنی۔ امتی وفادارا، توں تاں ایجھا زور دا الا، جیڑھے نی منیندے انہیں کوں پتہ لڳے یار، اے جماعت سوچݨ آلی کائنی، اے میݙے مٹھے محمد دی منݨ آلی جماعت۔ یارو آوݨے۔